جیڑھا دوڑ کے آوے، جیڑھا دوڑ کے آوے تے جس نوں ڈھیݨا ویکھ کے تے کملی والا ممبر تے خطبہ چھوڑ کے اتر آوے۔ تے او کہہ دیوے، نانا جی، اینوں پاݨی نہ دیݨا، حوض کوثر دا جام نہ دیݨا، اے مینوں برا آکھدا سی۔ او مردود، تینوں پاݨی نہیں ملے گا ساقی کوثر دے ہتھ وچوں۔ ہوش کر، ہوش کر۔ اے عام بارگاہ نہیں، اے حسن حسین دی بارگاہ وے۔ اے حسن حسین دی، تینوں نواسے چنڳے لڳدے نے تے کملی والے نوں نواسے نہیں چنڳے لڳدے؟ تیرے نواسے دے منہ تے کوئی تھپڑ مارے تے میں تکاں نا مولوی۔ تیرے دھی دے سر توں چادر کوئی چھکے تے میں تکاں۔ تیری بھیݨ دے سر نوں بے ردا کوئی کرے تے میں ویکھاں، تیری غیرت جڳدی ہے کہ نہیں۔ کلمہ جس دا پڑھدا ہے، اس دے دھیاں نواسیاں دیاں چادراں کھسیاں جاوݨ تے تینوں حیا نہیں آندی؟ توں انہاں دے خلاف بولنے والیاں نال حمایت کرنا ہے، انہاں دے دشمناں دی تعریف کرنا ہے۔ اسی صحابہ دے وی غلام ہاں، لیکن صحابہ در دین تے اہل بیت گھر دین۔ فقرہ یاد رکھو میرا، تے فکر وی کریو۔ صحابہ در کے ہیں، اہل بیت گھر کے ہیں۔ گھر اور در کا فرق رکھو۔ جو جس کا حق ہے اتنی محبت رکھو۔ در والوں کے ساتھ در کی حد تک، گھر والوں کے ساتھ کیا فرمایا حسین نے کہ بولے حسین ہو نہ سکے گا وہ مندمل، اصغر جو زخم تم میرے دل پر لگا چلے، اصغر۔